زبیر، بڑا محنتی کم ہے۔ اے را۔ کوئی کم نہیں۔ زور نہیں لڳدا پیا تیرے کولوں۔ ہتھوڑا وزنی ہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد نوید تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل وسیبی منڈا۔ جناب، ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کرسو، اوندے بعد شروع کرنے ویڈیو۔ تاں اڄ دی ویڈیو بڑی امپارٹنٹ ہے، بڑی ہی ڈفرنٹ ویڈیو ہے۔ تاں اوندے وچ تہاݙا مشورہ میکوں لازمی ہے، مشورہ لازمی ݙیسو کہ میں اے کم صحیح کرویندا پیاں یا غلط کرویندا پیاں۔ تاں اتھاں ساݙے بلال بھائی ہوݨی ساݙے ہمسائے ہن پئے، اتھاں سرگرمی۔ تاں اتھاں اساں ایں ٹائم فی الحال کوٹ ادو شہر دے وچ موجود ہیں، اتھاں ساݙے اپݨے مکان ہن پئے۔ تاں انہیں دے فرش پئن بہندے۔ اصل دے وچ وجہ اے ہے کہ اساں مکان گھدے ہن بݨے بݨائے۔ تاں او تلو یعنی کہ اوندی کٹائی صحیح کائنی تھئی انہیں فرشیں دی۔ تاں اڄ ولا میݙا ارادہ ہے تقریباً 2 سالیں دے بعد، 2 سال اساں رہائش رکھے تقریباً بلال بھائی تہاکوں چوکھا عرصہ تھی ڳئے۔ 4 مہینے۔ تقریباً 4 مہینے بلال بھائی ہوݨی کوں تھی ڳئے، انہیں کوں اساں مکان کرائے تے ݙتے تھے، ݙو پورشن ہن پئے، ہک میݙا ہے تے نال ہک وݙے بھائی دا ہے۔ او پرلی سائیڈ تے بالکل سیم ایویں تہاکوں میں انہاں the view ݙکھیناں مکان دا مکمل۔ تاں ہک پورشن اوں سائیڈ تے، ہک دے وچ میں کھڑا، جیڑھا میݙے نال یعنی کہ اوندے وچ میں کھڑا تھیا۔ تے فرش ٻہہ ڳئن، بلال بھائی ہوݨی کوں 4 مہینے تھی ڳئن، مکان کرائے تے ݙتن تھے، تاں او بڑے پریشان ہن پئے۔ انہیں آکھیا بھائی جان کہ بھئی فرش ٻہہ ڳئن، ساکوں آ کے فرش بݨوا ݙیو، ساکوں بڑی پریشانی تھیندی ہے، کیونکہ فرنیچر ہوندے پیا، سامان ہوندے پیا، پیٹیاں وغیرہ۔ تاں اڄ آ کے ایہو کم شروع کرائی پئے ہیں۔ تاں تساں مشورہ ساکوں لازمی ݙیسو کمنٹس دے وچ کہ اساں کم صحیح کروائی پئے ہیں یا غلط کروائی پئے ہیں۔ او وجہ اے کہ فرش ݙیہدے پئے ہو تساں، تاں ایں فرش دا جیڑھا نا اتوں تلو اے سیمنٹ، اے سلاں پاتیاں پن، سیمنٹ دا ناں آندا پئے، اے تلے سلاں پاتیاں پن۔ اتوں انہیں ایویں یعنی کہ مسالہ بݨا کے تے اتوں ایندا فرش یعنی کہ پلستر کر ݙتے نے، فرش بݨا ݙتے نے۔ تاں او فرش ٻہہ ڳئے، ݙیہدے پئے ہو تقریباً، اے تقریباً 1 انگل دا پورا وقفہ ہے، ایں سائیڈ تے ݙیہدے پئے وے۔ تاں اتنا ہک فرش ٻہہ ڳئے، کیونکہ نال ہے نا سیم، سیم ہے بھئی پچھوں بیک سائیڈ تے سیم ہے، پاݨی کھڑا رہندے۔ تاں ایں وجہ واسطے اے فرش ٻہہ ڳئے۔ تاں مشورہ تہاݙے کولوں اے گھندے پاسے کہ ہݨ اساں ایندی اتھائیں کٹائی کر کے جیویں اے فرش پیا تھیا، تلے سلاں ہن، اتے او سیمنٹ دا جیڑھا اے، یعنی کہ فرش ٻدھا پیا، اونکوں اتھائیں کٹائی کروائی پئے، کٹائی کروا کے ولا اتوں زیرو والی بجری، اوں کولوں بلکہ تھوڑی جی موٹی ہے پئی، درمیانے سائز دی۔ او تے نال سیمنٹ تے ریت دا مسالہ بݨا کے، بجری پا کے، تاں اینکوں اتھائیں سیٹ کریندے پئے۔ مشورہ ݙیسو کہ بھئی اے صحیح رہ ویسی فرش یا ولا اے ایویں ٻہہ ویسی۔ ایں چیز دا مشورہ میکوں تساں لازمی ݙیوݨا ہے۔ اے ہݨ ٻالݨ چاہیے ودے، کیا کیتی ودے؟ اچھا۔ کوئی اتھائیں تنور شنور بݨاؤں، میݙا ارادہ ایویں اندروں۔ اوندی جو سلنڈر تے چس نہیں آندی توے دی روٹی، ہیں؟ ساݙیاں روٹیاں ہوندیاں صرف ترائے۔ اچھا۔ بس، اللہ اللہ کرے۔ نکڑی چھوہر تاں ہالی کانا کھاندی ہوسی۔ ہیں؟ نکڑی چھوہر تاں ہالی کانا کھاندی ہوسی۔ ہاں۔ اچھا۔ اے ہݨ کتنے دا ملین بلال بھائی؟ کیا؟ اے لکڑی۔ ہاں۔ اے سامݨے ݙیکھ، ویڈیو بݨدی پئی تے۔ کاٹھی میری اپݨی ہے۔ اچھا، چروائی بھی والا؟ ہاں۔ اچھا۔ نہ، صحیح ہے۔ لیکن بھا والی روٹی دی آپے چس ہے تے گیس والے دی ولا مزہ نہیں آندا، ہے نا؟ ہݨ چھک کے تاں پاوݨی ہوسی کھٹڑے دی۔ ہاں۔ تیݙی ہمت ہے یارا۔ بھرا تنگ تھیا ودے، ݙیہدے پئے وے۔ اوندا سامان سارا اساں ٻاہروں کڈھوائی پئے۔ تاں ایندے وچ سہولت بلال بھائی ہوݨی دی وی ہے تے ساݙی وی ہے۔ اے اوں شودے دی الماری، سارا سامان ٹوٹلی ݙیہدے پئے وے۔ اے اساں ٻاہروں کڈھوائی کھڑے ہیں۔ تاں بڑی پریشانی تھئی کھڑی ہے۔ سارا سامان بلال بھائی ہوݨی دا ٻاہروں ہے۔ چارپائیاں پئن پیاں۔ اے سامݨے الماری کھڑی ہے دی برتنے والی۔ تے اے تہاکوں ݙکھالاں، ایݙو ڈبل بیڈ ہی وے۔ اے ڈبل بیڈ، اے وی ٻاہروں اساں کڈھی کھڑے، یعنی کہ سارا سامان بلال بھائی ہوݨی دا ٻاہروں آیا پئے۔ تے کم کئی طرح درہم برہم تھیا کھڑے، سوری۔ تاں ہک کمرے دی کٹائی مکمل تھی ڳئی ہے تاں ݙیہدے پئے ہو، اے بالکل فرش برابر تھی ڳئے، اتے کٹائی تھی ڳئی، او سیمنٹ دی جیڑھا اتے فرش ٻدھا پیا۔ تاں تلے سلاں ہن، اتے اے سیمنٹ دی کٹائی تھی ڳئی۔ ایندے اتے بجری تے سیمنٹ تے ریت والا ولا مسالہ پا کے اتے ولا نیرو مار ݙیسوں۔ کم تھی ویسی پکا۔ گرمی وی ٻہوں زیادہ ہے، موسم وی چینج ہے۔ اڄ تقریباً ڈیٹ ہی وے 23 ستمبر، تاں تساں ویڈیو ݙیہدے پئے ہو 24 یا اوندے وی بعد غالباً، 24 یا 25، اوندے وی بعد ݙیہدے پئے ہو۔ لیکن کمنٹس دے وچ اے مشورہ ضرور ݙیسو کہ کم صحیح ہے یا کنا۔ بار بار میں تہاکوں تہوں آہدا کھڑاں کہ تساں ویور میکوں مشورہ ݙیسو کہ بھئی اے کم صحیح ہے، پختہ ہے، مضبوط ہے یا کائنا۔ تقریباً اے مٹیریل آیا پئے، اے وی میں تہاکوں ݙکھا ݙیواں، ٻاہروں پئے تھی۔ بلال بھائی، آندے نہیں وے؟ اے بلال بھئی ہوݨی دا اپݨا رکشہ ہے پیا، پھٹا ݙیہدے پئے وے۔ تاں اے مزدور بندہ ہے پیا، بڑا محنتی بندہ ہے پیا۔ اے اتھاں کھر غربی دے وچ یعنی کہ ساݙا ہمسایہ ہے پیا، تاں تقریباً 3، 4 سال تھی ڳئے اساں مکان گھدن۔ تاں ایں والا بھائی ہے کہ تہاݙے مکان فی الحال خالی کھڑن، کیونکہ اوندی وجہ اے ہے کہ کرونا وچوں جݙاں شروع شروع وچ آئی ہے نا، تاں ٻالاں کوں چھٹیاں تھی ڳئن سکول دیاں، تے ہیں وجہ واسطے اساں اݙاہیں اپݨی کھر غربی والی سائیڈ تے، یعنی کہ دیہات والی سائیڈ تے، اݙاہیں ونڄ کے رہائش رکھی ہاسے دیہات والی سائیڈ تے، کیونکہ ٻالیں دے سکول تاں اوویں بند ہن پئے، تاں اساں کہ اتھاں ولا شہر دے وچ خرچے خرچ زیادہ ہوندن، خالص دودھ نہیں ملدا، تے ہیں وجہ واسطے اساں ولا اپݨے گاؤں لڳے ڳئے، یعنی کہ دیہات والی سائیڈ تے، تاں اتھاں ونڄ کے رہائش رکھی تے۔ تاں ہݨ اے سیٹنگ وی تاں لازمی ہے، کیونکہ فی الحال بلال بھئی ہوݨی راہندے پن، تاں جلے اے ولا آکھسن کہ بھئی ہݨ اساں اݙے شفٹ تھیندے تاں ولا اساں آپ اتھاں آ کے رہائش رکھوں۔ تاں اے کم تاں لازمی ہے نا، کیونکہ فرش کافی سارے ٻیٹھے پن، فرنیچر ہوندے، سامان ہوندے، بڑا مسئلہ تھیندے، دشواری تھیندی ہے۔ تاں بعض اوقات ولا فرش دھووݨے وی پوندن تاں بڑا مسئلہ پیش آندا پیا، کیونکہ فرش دے کھݙے لتھے پن۔ جی ہاں، بجری ݙکھیندے ہیں سئیں۔ اے بلال بھئی 40 فٹ کیتی سے نا بجری؟ اے بجری آئی پئی وے سئیں، اے تہاکوں بجری دا بلکہ سائز ݙکھالاں چا میں۔ اے ݙیہدے پئے زیرو والی کولوں تھوڑی جئی درمیانی ہے پئی، موٹی ہے پئی اوں کولوں۔ اے بجری دا اے سائز ہی وے۔ اے میکوں مشورہ ݙیسو کہ کم اچھا ہے یا غلط ہے۔ اچھا، ٻیا بلال بھائی، سیمنٹ دے ٻوریاں۔ اے سیمنٹ دے ٻوریاں، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی۔ چھی ٻوریاں ہن سیمنٹ دیاں۔ گنتی دے وچ تساں ݙیکھو، تہاکوں پتہ لڳدا پئے کتنا ٻوریاں ہن۔ ہک، ݙو، ترے، اے چار، اے پنج تے اے ٻی پئی وے تلو، اے چھی، چھی ٻوریاں سیمنٹ دیاں۔ تے اے آئی پئی وے فی الحال ہک رکشہ، یعنی کہ ہک ریڑھی سیمنٹ، اے اپݨا ریت دی۔ ہک ریڑھی آئی پئی وے ایندے اپݨے ریت دی، ٹھیک ہے نا؟ تقریباً ایندا بل بݨ ڳئے، ہݨ تساں مٹیریل آپ ݙیکھ گھدے، چھی ٻوریاں سیمنٹ دیاں، ہک، یعنی کہ چار ٻیاں آوݨیاں نے جاں ریت دیاں، اے ہک آئی پئی ہے۔ تاں 40 فٹ بجری، ایندا تقریباً خرچہ تھی ڳئے وے۔ بلال بھائی، خرچہ کتنا تھئے ایندا سامان دا؟ تقریباً تھی ڳئے 7000 روپیہ۔ 7000 روپے، پورا پورا ݙسو جیڑھے اتھاں ݙتن سے بل۔ پورا پورا فکس۔ جیڑھا 6300 روپیہ ݙے۔ 6300، بݨے کتنا؟ 6360 روپیہ۔ 6360 روپیہ۔ یعنی کہ ساکوں کنسیشن تے اے 6360 روپیہ ٹوٹل بݨے، تاں ساکوں کنسیشن تے اے صرف 60 روپیہ۔ یعنی کہ 60 روپے نال تاں اڄ تک کل تہاکوں پتہ ہے ٻال وی راضی کائنی تھیندا، اوندا ہک ݙینہہ دا ٻال چھوٹے دا خرچہ ہے 4، 5 سال والے دا۔ انہیں ساکوں 60 روپے رعایت کیتے، لیکن انہیں پہلے وی ریٹ مناسب لائے، بندہ ایویں گلہ کرے نا تاں مناسب کائنی، کیونکہ اے بلال بھئی ہوݨی کھڑن تاں اے رکشہ اپݨا اتھاں ہی انہیں دے ٹھیہے تے ہوندے، تاں اوندی وجہ کولوں انہیں کجھ رعایت پہلے وی کیتی ہے، انہیں 60 روپیہ مزید ولا ساکوں یعنی کہ چھوڑ ݙتے نے کہ بھئی بلال بھئی ہوݨی دی وجہ کولوں 60 روپیہ مزید تہاکوں رعایت ہے پئی۔ ایویں بلال بھائی؟ جی، ایویں۔ مہربانی ہے سئیں تہاݙی۔ شہر دی لیکن اپݨی چس وے، ہک اپݨا ماحول ہے، تے دیہات دا وی ہک اپݨا ماحول ہے پیا، گاؤں دا اپݨا ماحول ہے پیا۔ گاؤں دے وچ ساری مجبوری ہے، ایں راہندے پئے ہاسے کہ اتھاں خالص دودھ ملدے، کھٹی لسی ملدی ہے ناشتے، تاں بہترین پروٹوکول ملدے، یعنی کہ تے شہر دی وی اپݨی چس ہوندی ہے پئی۔ شہر دی اے چس ہے کہ مہمان آ ڳئے، رات دے 12 the time ہے، 1 the time ہے، بلال بھائی نہیں جانا، تاں ہر چیز موقع تے مل ویندی ہے، دستیاب تھی ویندی ہے۔ تاں ماحول وی صاف ستھرا ہے پیا۔ ݙیہدے پئے تاں لک ݙکھاوݨی ہمی، اے لک ہی، اے ہک کمرہ ہے تے تاں ایں کمرے دے وچ نا اتے چھت دی سیلنگ کرواوݨی ہے۔ فی الحال یعنی کہ اساں اے ݙیہدے پئے ہسو گادر تے اے سیلاں تہاکوں نظر آندیاں کھڑیاں ہوسن۔ تاں ایندی سیلنگ کرویسوں۔ تاں سائیڈ کولوں میکوں ہک ٻیا مشورہ تساں ݙیسو انہاں دیواریں دے اتے کہ بھئی میں رنگ کراوݨے، رنگ کرا کے او نال پلاسٹک والا جیڑھی شیٹ ہک ہوندی ہے نا دیواریں تے لڳدی ہے، تاں او لا ݙیوں یا تاں اے میکوں ݙسیسو کہ بھئی ایندے اتے رنگ کرا کے ولا سائیڈیں کولوں تاں او مکھی کلر والا رنگ کرواواں یا او پلاسٹک والی شیٹ لوا ݙیواں چارے دیواریں کولوں۔ تاں اے مشورہ میکوں کمنٹ تے ضرور ݙسیسو۔ تاں ایں ٹائم اپݨی ویڈیو دا اتھائیں اینڈ کریندے ہیں، کیونکہ میݙا ہک کزن نال ہے پیا، اوندی کار کھڑا ہے سراویں شہر دے وچ سٹینڈ دے اتے۔ تاں او بڑا پریشان کیتی کھڑے، او آہدے میں ویندا پیا، ول توں آویں پیا، میں پیدل وینداں، کوئی ویگن تے چڑھیا ویسیں، او ناراض تھیا نے۔ تاں اپݨی ویڈیو دا اتھائیں کریندے ہیں اینڈ۔ تاں اے مشورہ ضرور ݙیسو۔ امید کریندے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ انشاءاللہ ملدے ہیں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔